ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሰላም ቅዱሰ እግዚአብሔር ሰላም ሳኻትኩም ይሁን። ለም ማልት ንሪኦ ዘርእ አዳም ዶ ዋላስ ውልድ እግዚአብሔር ዝብል ክንርኢና ወንጌል ዮሐንስ 1:12 ጎይታ ኢየሱስ ከምዚ ኢሉ ናብቶም ናቱ መጽሐ ናቱ ዝሎም ደሎ ንሕና ኣይኮንናን እስራኤላውያን ኣይሁድ ኣይተቀበሉዎን ድሕር ናባና መጽ አሕዛብ ነቶም ተቀበልዎ ይብልሽዑ ብስሙ ንዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ ይኣትብል ረእዋ ተቓል መሰል ስልጣን ኃይለ ሀቦም ከምቲ ልቀ ጽዒራ ሰበይቲ ትወልድ ኣብ መስቀል ጽዒር ወለዶ ሕጂ ኣብዚ ኣስተውዕሉ ጎይታ የሱስ ካብቲ ሓደ ካብ ሰዓት 9 ንጎ ክሳዕ 3 ምሸት ን3 ን6 ሰዓት ኣብ ስቃይ ዝነበረሉ ምክንያት ካብ ዘርአ ኣዳም ከውፃና ኢሉ እዩ። ንሕና ዘርአ ኣዳም ኢና ነርና። እዚ ማለት ሰይጣን ዘለዎ መርገም ዘለዎ ሕማም ዘለዎ ተባላሸዎ ዘርኢ ካብዛ ዘርኢ እዚ ኣኸጋላግለና ናቱ ዘርኢ ክበና ኢሉ እዩ ተሰቂሉ። ቀዳም ዮሐንስ 3:9 በጽሓፍ ቅዱስ ዛረብ ኩሉ ዘረ ኣምላኽ ኡስሎ ዘሎ ውሉድ ኣምላኽ ሓጢያት ገብር ኣይኮኑን እዩ። ስለዚ ንሕና ዘረ ኣዳም ኣይኮነን ተሳናቢትና ይነኸው ንሕና ውሉድ እግዚኣብሄር ኢና። ዓለም ዘረ ኣዳም ኣላ ክርስቶስ ተቐቢላቱ ከዓ ትመሰል ውሃባ። ስለዚ ውሉድ ኣምላኽ ኢና እምበር ዘርኢ ኣዳም ኣይኮንናን። ኣብትናትና ማይንሰት የስ ከም ሰብ ዘረ ኣዳም ኢና ተልና ፍሉያት ስለ ዘይኮንና መርገምን ሓጢያትን ሰይጣን ኣብ ልዕልና ኣሎ ኢልና ንእውጅ ዘለና። ስለዚ ብዛዕባ ኢየሱስ ክዛረብ ከሉ ወዲ ኣዳም ይመስሎም ነበረ ብስም የሱስ ክርስቶስ ዘቓል እዚ ኣሕዝዋ ንስኻትኩም ዘርኢ ኣዳም ኣይኮንኩምን ዘርኢ ክርስቶስ ይኹም። ካብ ዘርኢ ኣዳም በረኸት መርገም ኣሎ፣ ካብ ዘርኢ ክርስቶስ በረኸት ኣሎ። ከምዚ ወልደ ድሕሪ ውሉድ ኣምላኽ እምበራነ ዘርኢ ኣዳም ኣይኮንኩን ዘርአይ ቀይረ መሰረተይ ቀይረ ብስም የሱስ ክርስቶስ ኣሜን። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅት እየን። ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ። ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካያ ዘለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ? እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን። ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና
أب ناي بيت مرت خونا أب صراحة خونا أب صراحة علم خونا خل أب هاي ما نتاو سلطان خونا خل أب سلطان مهلاونا نتاني عمل خسرك أيه بنا من قست عمل خيتونا إذا دبل كوخم قبرها وارد عصر براك أو حدس أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلوك جين من قست عمل خك أبتني عمل خسرك قبل كأيت خالة روماو سباي كأمات وش من عبارة فرشد شيخ قال لك تروماو سباي نيوستا دي كبولنا بسماي كأتي كالة رابع عي نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتو كناس لتو مكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبت جنزب انتريت النواتن أتمنى وابرخ أروى استوت أجبر خ الخون أبز حد صار هو من قصة سماي كأتو كاني أم لخسر كهوبا كجنا كدني ماركوس عسرع عرف رأيو خب حموش جميركم تعب كم سباي كل دخات الشيء كاس عب نسوله عند حزن خدا يزلك يسوس دحرق تزار برأيو أب هبت تمزو كلو جنزب زلوهم هبتي كون أنت تسأل إدلله أب جنزبهم زو كله خمسة خدسة بأي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدوسان حوم شيء نتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتون ناخ اللي من قست ما يندبل نو ما صح قدوسان قلوا هانس حوم شيء معرف شر شيء معرف تأيد بالكزارب كله بقلتي ودي زلوا هي وتعلوا وانجلوا هن السلس سلاس عن شديشتن ودي زي بلجن قطع عملخ قبل علي نبر نبر نهي وتكتو أيري أنا وانجلوا هن حمش عسان أربعة تنكس عسان حمشان قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هي وتعلاته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هي وتعلاته ده حرت زاربا زاربا قوي تيس كورسوس أتي ود أملاخ لذي أمنا جندرو تفريد ولا وانجيل خان سلست كعسر تحمش سبع عسر شو عته بود زي أمنا حج تفريد ولا حدا معطي كنا أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أي من نيجي أبير بيتسب سمعن زبلكم بملكم نأ أملاخ عن تصدق أخمي كرنا نقبل عن خل أستوى علتي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزقو برخ تبو كابسب نسب توادير تحدي حيش خون سلزيو ما تحقق سايلو نايسب تصدقي انتي لوك زي أبير أبزم درست قبر تصدقي وهو زي أبير يسمعه يريه خا عصب خا اللهو من قست سما يدا أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما زي كرب رهان تقامي تقولك تو كايك إلنيو أو كبيديو كبيديو حنتقلكم بالكم ايوب عسران حمشتنا ناتخ بدات كرد انا مو او قاعد كخت قرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطوري لخ اتخم زي كل بسناي تكبار خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حدا ملك رعد ناتو اب اريامو سلام يكبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قد ما املاك تصدق ولد سبيت خمل نصك خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ورحك قدميقه ايتبرهن كواختونا قميص صريات ايكونن او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقند راي اخوانا قدوم صحت ايكونن يعني تجزي أبي رح أتنم رأي صريح أتين أنا يسب كوينا أنا يسر نايت غيرنا أيت خلني خم نجست أملاك تاتو مون تهد أنا أملاك صدق تري بتوه كتاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجلو هانس عصر تربعة شيل الشخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوه دخل سب بس نقولكم بقولوا كأتوه دخل سب يلني تما قد أنا نعنا باي سلوزي ما تيوس عصر تحد إسران شو مونتن أتو متصعرو انتي نكبر نصعر من قست سمعك تاتو انتي كتقبروا تصعرو صرك املاك تقبلوا قد املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا اعرفكم سلازي قبرها ورات اربعته عسر تخلته بؤو كندحن ان خل افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كتو اتبل مدحان بحد خال كتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك هزبل ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملعق تخري اخلو تا اب دغه سماي ناي ابو صدق لك هادي اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبل لك هزبل هبل ليلو
لو ما أنا يسوس قبله خلية سرح يفوتون قبرني نتلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سمينات كخون أبينا يبوت حل لهم إذا الزوازارة ودلوخ بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحف حقيه إذا أنا تصلي ودلوخ تقوله تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيد اللني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخوين أخذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كالوخ ألقى سمع جزيز تذهب كاني أنا حتي أتنياه يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي أمن بعفكا يمسكرا اللخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا اللخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أب لوكاس حد سبعان سلستن تريقنا خمسة بعار بعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب قدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حد نكريستيانات موغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايق الزارو اسمال سألوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاين نايقا لو صواتو الكتن أب قمتي أتو نقدميت كي تغيد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زيب دالو واتمدنا يفرحات قن هزب أملاح نتعزوات قولي ما قدي ألو ما تحاق زارب كله وكادم أيها النسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زنبركاي كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيا تبارو مالت في تسمت الملئت اني أملاح فقر تردأتو أملاح كم زفكرو أملاح كم زي قدسلو أملاح كم زي حليلو يحليفو نتألعي كم زي هو زعمن زي ردان سب قن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويدما كان منق السيطان زلقا فلاتا كنان يزبلو وي كنان يأمت حق الدوس كالاي قرنطو سالي تشدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كنان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقلقلو تتناي كنان يأقلقلو تلوولو مسحات زارب كله كنان يكترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن الناتسئة داي سبات افتخاري هنا حدا حدا جيجون سبات ما معران لكمو ويدمان جزارس امرها تومنت دا غبر ذا سائكا هوين يخوننا كايو مصحف كزار كله رميش مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رميش 24 25 حمشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقيد حر مراي أمرنا شو من تحدقن من فسق قدس مسيح خمزيلو نتوم هيوتم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حنسا بأبو سلو تخنن رومي شو من تقاب حارسك عسلسته أمسكال كآبنا مسيح قدس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستيار ويك زيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزل لغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات مخنيات حات يعطني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند ما تخص كاد ما تنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يو والله هذا نقدر ترد ما تعاك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حمشن أنا إيه سلر سيله قبل كذا خول دهر حجي أي ذكروني أملاه
من سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطرا يكونس كم زرسع رسع وايو حساوي سيدان سبات حسوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلام ناقاتكم ثالثاي لكريستيانات سيدان نموغا تكمل فلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل لوتي بركد بلا أتعيتو زحزم أبقل أول من أفتما جمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنقل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش يشمي بهم نقال يوم أجرن تلك مال تيبلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مال تيبلوم نقول نقول يوم زي عبقا خون كاي خايبلوم نقول نقول يوم نيزر من فصل الكامبر نقول نقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون هاي تخلنا خان منتا يستحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خاب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز أودق تعلم سلزلها نجدني حساب كمتأكى كهم بس وعلو ما يكيتن كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجدنا أبز أودق تعلم حساب على خاتوم صو زكونة حساب زور وركب سيدان جن يو واتي كل إبراهيم حد تعته تد كفتها عمت أتلاكى سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكى كريستوس نترك يفلتو نحاتيات كأ يفلتو دمارتو تنك خمس خانة انتي مريض كات الزارة من تقبر مبر انتي حسب متي كحاتيات أي كونن أعد كايون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبيل قتلو أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبران كي زاربان تيدا كت جزء يقبع كاي كم يجرا جنا سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيد ميو حجيس لزخنة كم أنا على سكاي كلاي جنا ساينس أنا ودي سب كاب عرف كيف سكون له 7% حما إذا حسب زولو لغبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حما حساب بمس أنا سحق له بمبان أنا سحق نبريها حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمى حسب حسبني نو واي كنت حسبي خا يسوس كسع زمت بيوت سع زن لها حمى حسب كمتيو كنت شو نصوت راك حسب ده اللي قتل كاني ايدي كم برالكا نسمعك تكيد تري يكون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر قتل كاقن زمت اك حسب اي تقبرون اي تزارون تسعر لها مالتيو سلزي ابي ليلو قايل ابدق لا تحسب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كتجزء يجيب أكا إيو أنا ألبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد فس سعر بعد سعد زور دم سلزلو نهوارو ها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلوا خا أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعرف كزارب كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مس فلتت أملاخ تتقرر لعلز بلا حيل خلو نما إزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد أردي نفرس اللو إنا أي بلا اللو حد أرد اللو حد حساب اللو أردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب أرد سرح اللو مجدي كداماي كلا أي سالس أي معلتي نا تدقا قمن ناكو ما سأكيم سمت أخا أرد خي تسرح وغلو أفرس سوئخا كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق قل يوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقول ندير له حتى أتيني أكون كن كم قالوا أتكا يكون كن كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلق قلق سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمتلايهم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام
توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت الله نوح عب قيت سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجل الشمس سلزيت بالله كم زق باه هو سلزيت الله أي بارخ نزول سبعة يوم بتس جبر كايو سناي أي تبارخ بتسود كايو كات أي تبارخ إفسون حدا سلست قدامي بيترس سلست شعاته قالت يا سلست عسر سلست عسر تربعتين بارخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكيمونا بيوت كدمت أقوم ساعات خطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتصوم كان بمبلع كان نبهيوت كات متبرخات يلا جن عين تصوم عين تصلي قط أملا خير لما رتاع كونن كنت صومن كنت صلن كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل خدلنا فقري نزب عمل خن رأسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز مت جل فليخو بحجز المهزف التريلن تديكون كرستوس نخوتي تسأل نبلالنا مستر برخات كرستوس يسوسيو عبدخا ما ود كدل لهم يملكتنا هو ملكتكم عمشاي سبات سيت أنك أسر على كريستيانات معكل في الله تكمل رفلاتة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلا قرن تصحى مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش بينه أن قايدون عمد كل تعمد دحرز سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات سبع سرته دحرز اللي نحدكو نبتك أدمي دول عصب عود بخريستوس يسوس يقويل له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروه بدلنا أب كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زجبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرح كمنفس بعلو غني أبا عمرو حامسيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالئة لومي خالئة أبساء كنوس خازق ببع حقي ناي تمال بزيح ذكرك تريت مرعوان يركان عقا تريت مرعويون يركن عقو أبزا عد تريت متن يركا أبتا عد تريت نبرن يركا أبسرح تريت أطن يركا إزو بيزنس تريت جمرون يركا أبزو يتغسيان تريت خيد يركا أبسفرا تريت عين يركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كا جيغاتات سحب انت يتحقق تزبل اذن نمصك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحر يزلو عند حدك قويل له خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساق يتخفو لتكملو مغدي حلمن مفرح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفاره راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو قالت ميتوس حدا خبر بعد تقطع شو عطى أملاخ منفس تبعت الفقر الرأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلز زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب جواء هون خاب سب مستفلا خر عاد زقته تقولينه كاب أملاخ ناي أملاخ با أملاخ ناي كورنا قال أي كاب حلمي سيد أنا حلمي تعمي تكمله سبات كموتوا أبو عدى حاو حارتي أزمات كموت يرئكم كده يخلهم كت أميو كاب سرح كتب بارارو كتشنقوا كتب بعاصوا كوجد بيقول سبات كريهم كلهم ملو ما عندي نزلنا قرتها تقبلكم أكسس ركب نقول تسيئكم كم زملوا حنت قال أباي لوم ليس سند كايو أي سرحنيو أم لا خيز حسب ليس نايتلكم ما فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم زحاسوا أبزيد الله أم ليتلن أم لا كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم خبر بعتي بالجس قدامي بلوم على تحس وزق وعلك تحلم وتخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحس وعلك كلا أي أب إيو شاب نام معرف حلم وياه سيد أن حلمي يسدد يو سالساي سجع غزدليو إيو واتك اليهود حدا شو منتن شعتن يحلم إن أنا ولا رخوسو أما ترى شخ عمات يوس حدا معرف أب كله أب زفترة سالسا شو عتن جمرك أم لك حلمي يلك لذ كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقوه سحلم كايو مستساكا قطرق وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرسي أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو يصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساته وسيد رقم مساقد نغول شو عتش اي تحو قاصلو نتزا امنو متان كملسو لذ دوبل عطت الله خيو كلا أي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝኾነ ጸሎት ይጸልይ ሰማ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበሮ ሳልሳይ ዚያዳ ኩሉ ግን እንቶ ደንጊ ከም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዚህ ቀረካዩ መጽሐፍ ክዛረብ ከሎ አልዓዛር መይቱ ነጊረኖኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጊ ካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጉያ ዮሴፍ ደንጉ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብፂ ንበሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚአብሔር ኣምላኽ ንይስሐቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጉዮ ከሎ ዘረአ ከቕመሉ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጉዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂኡ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንኻልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስክ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም